السلام عليكم ورحمة الله وبركاته. أخيرت نسو سلامي وحن لها النساوة ولاشين كنتي باشا هاسو عطا ما انتو حنوصو قل عود كيغن اوصو دي بني يا اسلام تليرا هو بلاعو بلاعو اذا هبا نقوصو فري سنة نابا هديد محاتري مال والبال تاقلنا هاي هاي واتشي كذا مال والبال تاقلنا دار اذا هبا نفردنا اركان فردنا دركان فردنا كوني اذا فردنا باتري كشاكيه adiga daardaada la fadhiya ka sheekee maanta ya adigu hareerahaaga la fadhiyaabaan ku yiri bulaaco adu naftaada meel dhig maanta waxaa socotay socodid ba ogaaskii ma gaadhe ogaaskii maanta afkaa ka soo saartay uray day waxaan ku yiri stress reliefkii aad ku raaxaysanaysay maama khadre iyo abasmaaciil mukdeeq waay ya wuxuu yiri 77 baan dhageysanayay life kiisa meel dhaweyd wuxuu yiri waa waxa weeye buu yiri masiibo masiibo weeyaan masiibo ay la way jirtaa wuxuu yiri hadda ay tan weedo hadda bini aadam caay weedo ma seexato waa runtii he's right iminka adiga fiidiyoodada waxaan ku oran lahaa bulaaco dib u dhageyso qof weyn baa tahay si waxa qofka loogu da wax sheegisid oo aadaad soo taagtay maanta aabad nay aad ku tala gashay aa tiriba wadde balwad beeba iga noqoto balwadeedii weeyaan maanta in xaggaa soo furisto aan hadlo dee walaalay waxaan ku oranannaano ku waa la hadlaa kuma diidsanin iska soo hadal waa free free baa tahay codkaaga adaa iskale laakiin stress relief waxaan xaggan kaa dareemanaa inuu codkaagi inuu fiidiyooyadaadii inay noqdeen maanta ilmo yaroo lix sanadood xitaa haddaa fiidiyogaas bahladaad aad soo duubtay oo la dhegeysiyo wuu qosli wallaahi bilaa tallaa inuu qosli ilmaha yari wuxuu oranayaa qof waalumaan ka dhex arkayaa qofkan hadlay u waalan yahay buu oranaya ilmaha yari iskabadaa dad waaweyn iyo dowladadaad sheegi side hay dowladahan aad sheegaysid iyo hololoy waaso wiida aad leedid wallaahi bilaaf raadiyodaada dib u dhegeyso adiguna dib u dhegeysatid baaba rabnaaba bal waxaad ku sheekeynaysid inaad dib u dhegeysatid because markaad fiidiyodaada dib loo dhegeysto waxa leeya waxaad ka sheekeynaysid no sense baad noqotay no sense ay he doesn't make any sense kacaay dhulkiina jiritay hooy markaad hadlisid waxaan ku yiri waxa lagaa dhaarkayaa hinaaso weliba khaasatan markaad sii hadlisid aad maama khadra aad afkaaga ka soo saarisid waxaan ku yiri oh my god waxaad samaynaysid inaa lilaah wallaahi la yaab weeyaan hay oo la yaab marka waxa weeye markaad wax sheegisid raadiyodaad waxaan doonaa dibna aad u yar dhegeysatid markaad sheegatid waxaad ka hadlisid markaad gaadhid inta hooyo khadra sharafta maamuusta leh hooyadeen ilaahay haddaaye ilaahayna maxay hadeen ilaahay ishaada ka waciye ay jaaluzadiya jalas waxaa lagaa dhex arkaya jalasi yacni dib u dhegeyso codkaaga hey markaad ka hadlisid hooyo khadra waxaa lagaa dhex arkaya anaa kuu sheegaya because isma maqlisid waxaa tiraahdaa isma ogid ismaaciilo ma ogid waxaa dhacay ma laakiin adigaadan is ogeen adna isma maqlisid hinaaso kulul talow hinaasadan xaggee ka socotaa hinaasadan inta leeg ana ku garan maano laakiin maanta waxaan ku waa bulaaco adee maanta hooyo khadra ya iyaal yaroo reer jibuutiya iska daayay inan walbo hooyo ee dhashay oo dhibaataysan dee maanta kasoo horbaxdo wallaahi oo billaahi oo tallaahi saddexda magac ilaahay baan ku dhaartay in hooyo khadra inay ka tallaabsanayn ee gacanta qabana ee sira taagiye ee caawine laakiin adigu maxaa samayn jirtay maadii sheegi kartaa adigu waxaad samayn jirtay bulaaco haddaan indhaha lilmadu hadday indhaha ka yimaadaan waxay ka ooyi jireen hablahaad gumaysanaysay aqalkaaga aad ku gumaysanaysay ee ooyi jireen markay kaa soo baxaan kibid daraaddeed aqalkaaga intayna ku ooyinta isku celin jireen markay dibadda usoo baxaan kibid daraaddeed meel lagu ooyay ay ka ooyi jireen ma adiga noocaagoo kale ayaa wax doonaysa inaad bedishid ya horta hinaaso kulbaaba ku haysaba dhinacaas dhinac ay dhig walaa waxaan leeyahay maanta
أبو إسماعيل يهوي خضر إلهي عمرجين هداي إلهي عدوجين نهجبي والله وبالله وطلها حال حال وين واتغادني سين حال وين هاي واي سمر كا إلا هبدا حقا دوقتا قنتين والله وبالله سيدي ندر يعني لما بصو كوبي كربا لما بكوبي كربا لكن بلا عصو ما تلقى لنا حقا سيسود كتدا أنا كنا ما توادت كي أدل شدو دي أجيدي دل شدو دي أدل شدو دي أنا إلا دل شدو دي وانا تقانا هاي بكاعوي ما انت بل دي هاي واكا دي هاي كشاكي دي هاي بل أنا كي واقولها لنا كشاكي لكن وحال اللي يرقودها فوقنا إن أضو كدن بين الله ويعلم إن أضو لكن إلهي من كبري إن الون داي أقود كاعد فاقد إن أضو كود عدد يعني إلهي كبري تاسنا من فوق ويسودو داي وكيري أفرشين برضود إسماعيلو أفرتشين برضود ماشي كون دي قتبه تري أفرشين برضود ماها وأفر رغو سحني اللي ووضو كوغي قرن كوغي إلا شاني أسكا قضي هاي أوكي لكن أفرتان الشين برضو أي أفرتكونو كو تاك تاكن يا سون تيبل كالا صور ديگا يا تاسي ديك تقلي ديك تسيفي عنو قلي انتا سوجو ستاو كله دا عر سنكي موندا عر سنكي موندا دي سنكي موندا اندها غو شنا يا اندها غو شنا يا أيو سنكي موندا إلا هاي سيني اسماعيل عمر قلي وونو كونو قنبان كويري بلاعو واحد يسيب بس كير ماتوا وكون دم ماتي عفرت كونه دتك سرسرة دتك سرسرة كصوت درنا يسكب النافذة دتك يسكب الداشي كل دوا بالتاني بي لكن عفرت أنا دمود يسيب قاشان إنه يكون قلنا يان إيه مجال كجوجا وروح ما نيش شجع رير جبوتيو أنا هلايا إيه مالها لورد كتب وكيل هذا أو إيه responsible هذا مالها فديا واحد اللي أفكينا كعب كذا واي واحد جرا شميس كونو نخلدن نينكا كاوديسون انو نخلدن نينكا اينا هبل انو نخلدن هاي وبرقبة ماشا اسكا صعدو اسكا ديگا يدورد دينا او جيران اسماعيل اني او جيران او وراركا كقرام مقالة او حرير لد بلاعو حرير لد مركا واحان اللي هاي بلاعو ادو يكون داماتي ادوغو ماانتا داردادا لفردياي ادوغو داردادا اسبار ادوغو ديب اسكو ديگيسو داسدان اتكو فرددين دلوشنا هاد ادو يكون داماتي داسدان والغول حامدين سفيني ودماتي هاي وحوي يوكالي ان وحن شاكي اوغي كالي بره اوتا بره وكهبه هاكو فرطويا وحو دونه هاكو شاكي هل مدى مانتن انوكو كورن بوغا هل مدى نوغو كورن بوغا بل ان بره وحاتر علم بان بديلي لح بقولو دولار مسشن بقولو دولار مسلح بقولو دولار تريسو يلصو اوروريا ما لح بقولو دولار بلوغلصو اوروريا علم ادقعتا ادوات كو ديزانجريسي اياتر علم كاد عرن كاك روح بدني ماموس تشرفت اللي كو تاجن ومال ورب ما انت عكتا اللي وضن كو الهي ابوري عكتا بكتا تاجن شرفتيس ايه ماموس تيسا يا الهو حوق السيس مع العمر قيلة يا رب الهو عاتماتك ودا يا رب الهو عمر در كيس السي يا رب هاي اياتري ما انت نعلن كابن قعنت هذا الديزان قعنت هذا كو سميه اوه لا لا وحن كوير شيم او نيو ادوغونا لكن تاسوي كو قرنتو مالا ليا مالا غاقا هاري دونا مجرتو عالان اتروان بديليا يا مركا دامانا لو غلصو هاللي تليفون يمو يدي دادكي افر كداسدو دلوشات كو الفردية كو يكالي إلا دا اسمو او قدين بي داسد دلوشات كو الفرددين واسكا هالليسين لكن داسد دي نوو دلوشات كو الفرددين اي اسمو او قدين بي لكن شكد الواد ما تهدد أرت تاسوا أبو هبال ببلاعو يأفر تشين برضو أديك أفر تشين برضو دوان وأنا لقو صور دجا ميسكا on the table soon don't worry تاسي شكي ما لبام كيري كسر أحد كده واحد كسر حتين لأن نجيب كسر أحد ده نجيب إلهي بس هي جلس ما دول تهين نجيب يو واحد كده ما هو ذا أفكاره بقول له أفكاره نجيب يوم ما مخدر كده ما هو ذا وحي كعبه ما مخدر سو ما دورن ما أفكاره كمادي جواين وحن كوري نجيبنا ورك وريا ذا هاي عاير الصعدة إيش أنا اللي جوا الله يا عاير الصعدة بنيريان يجو إسرائيلية رجبوتي دتك responsible شيء كده دبنا يجو صور نقول يا رجع ماشوا ولا جوف فرديو إير مسؤولية ده لو ولا دبتو أفكينا كأت كذا او بيرويدينا كاد كاد اوفيسيدا ماركا نلوغو يمادو هالينا شاركو انو شاركا لا وطو يا مقع لا وطو انو نخلدن
إنه نخل دينه مسؤول بني والنلي ولا الدبتة مسؤول دينه أنت بيروي هذا في الدين شقدينا قبصدا هاي تكلي هانكو صار نقدو برا برا أرتا برا شقدي سوا بدم معتبا على كايو كلية the fact ويرى على ما بديلا يا ليح بقول الدولار وقعدتي سو كدي زان كلي كسي كدي زان كلي sorry ده دتكلي إن دتكاس على كاتاجن تابسون الصو يا أم بحده يا الله حساب سمي دهونا هذا والله هذا ميز كله قصور ده جاي بره وده ما تشي كذا هذا أم بقى إيه مكاله غلب بودو أم بريها لغلب بودو أم بسهاجل life بريت ولا سهاجل سهان ده بسهاد سهاجل we don't care about this we don't care anymore لكن هذا جا حبيت ده سبوق بينه وجو قرن تاني ما هذا جا جبوت تجي وحكي بديلي مركا تاسي سبب تان أطري والله والله سهال لي وحال ويري وحال ويري الله مسلى على محمد وحل ويري حق اس خالد وين بعد سمايسي وانا في جوجا قدم بقى دوب سيد وانا سحدد السحدد اتردد والله حق اس خالد وين بعد سمايسي وانا سحدا whatever you have to say ان خالد كانسي وانا بالدشابه اللي ويري وات في جوجا لبعد بس سوق شو واحد ترى انو سوق ما نجدينه سابا نو جدي وا بين يو بين يو بلاي ويان لكن وحا نو عدات مانتا ان عدو نمبر 1 اتاي بره عدو نمبر 1 ان تحي ايا نو عدات مركا نو خغابا نيغا بخيا بره و خويا عدو نمبر 1 او وحوني مانتا كلمه دا وافكيسا كسو سارو و يري علش 6 بقولا علنكا 6 بقولا غانتيسا او كو ديزاين غري هادلكايغا سي فيعني فاهمه ايان كو بديليا علن كلي او علن كاما دغيا لي مركا عدو با تحي ادو عدو يري جبوتي با تحي فو با تحي ادو مير جبوتي ند افكا كسو سارتي يلاه بدن بسو فرستيد بكو غوما هبونا با I'm sorry. Bulaco van shaqa. De bulaco de xoge aaytin meel lagu ma gaare. Adiguna de horta adigu shaqada adiga dhamaatay ba maal do miiska lagu soo saaraya. C'est fini pour toi. Hay. Khatar khatar baad iska dhigaysa. Hololololoy. Wadkiina u kacayna warkaaga waqf og male. Rejibuti warkaaga mo ogana kule. Hay. Khatar baad iska dhigaysa afarta shimbir adiga ku maqan. Maal do miiska la soo duligi. Taasina balan ana ku qaaday bulaco. Way dhamaatay. Hay. Assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh.